السلام علیکم گلیں چاروکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل این ڈی کے بلوچ تہا۔ گلیں چاروکاں، مرچی ما گپ جنیں کامران داد ءِ البم نمبر 4 ہمسفر بے منی سرا کہ آئی ءَ یوٹیوب تہا چک ویوز گتا۔ گلیں چاروکاں، ویڈیو ءَ آخرا تک الم بچاریں کہ شما بزانیں کجام گانا ءَ درستاں چہ گیشتر ویوز گتا اور اے کیسٹ ءَ ٹوٹل ویوز چک گتا اور یوٹیوب تہا اشی ءَ کمائی چک کتا۔ گلیں چاروکاں، آخر تک ما شمارا تفصیل گوما گوشیں۔ گلیں چاروکاں، احسان محمدی گانا ءَ گتا 706,000 ویوز، عبداللہ عابد ءَ گتا 138,000 ویوز، مبارک قاضی ءَ گتا 54,000 ویوز، سید ہاشمی ءَ گتا 38,000 ویوز، قدیر ساگر ءَ گتا 30,000 ویوز، حفیظ زیب ءَ 37، شیخ مرید ءَ 93,000، شبیر نور ءَ 732,000، منیر مومن ءَ 60,000، راشد مجید مندی ءَ 76,000، محسن حسن ءَ گتا 70,000، مبارک قاضی ءَ گتا 72,000، علی کمشان ءَ گتا 132,000، اختر محمود ءِ گانا ءَ گتا 248,000 ویوز، علی بخش دشتیاری ءَ 30,000، میر عمر میر ءَ 66,000، صدام الطاف ءَ 29,000، علی بخش دشتیاری ءَ 33,000، غلام حسین شوہاز ءَ 36,000، مراد ساحر ءَ 26,000، فضل حیات ءَ 52,000 ویوز گتا۔ گلیں چاروکاں، استاد کامران داد ءِ البم نمبر 4 ہمسفر بے منی ءَ گتا ٹوٹل ویوز 2725,000۔ گلیں چاروکاں، ٹوٹل ویوز 2725,000 گتگے اور ٹاپ 5 گانا یہ بوتگ کہ شبیر نور گانا یک نمبر ءَ بوتگ گتگے 732,000، دو نمبر ءَ بوتگ احسان محمدی ءِ 706,000، اختر محمود ءَ گتا 248,000، چارمی نمبر ءَ عبداللہ عابد ءِ بوتگ 138,000، پنچمی نمبر ءَ علی کمشان ءِ بوتگ کہ آئی ءَ گتا 132,000، درستاں چہ آخری گانا بوتگ کمتر ویوز گتگے آ بوتگ مراد ساحر ءِ کہ 26,000 ویوز گتگے۔ گلیں چاروکاں، اشا کامران داد ءِ البم نمبر 4 ما شمارا سرپدی دا۔ امید کناں شمارا مئے ویڈیو دوست بو۔ اگر دوست بو، ویڈیو لائک بکنیں، چینل ءَ سبسکرائب بکنیں۔ گلیں چاروکاں، دیم جمعہ انشاءاللہ ما وتی جست و پسو ءِ ویڈیو یک ہمک ہفتگ ہر جمعہ روچا شنگ و تالان کنیں۔ شما وتی جستاں کمنٹ باکس توکا بکنیں اور ہر جستے شما رستیں وتی کمنٹ باکس توکا الم بکنیں۔ کئی باروا ما ویڈیو بنائیں، چونیں ویڈیو بنائیں، الم وتی سر و سوجا مارا بدیں۔ شما نام گوما دیم و جمعہ انشاءاللہ جست و پسہ ویڈیو ہم ہفتگ اپلوڈ بی۔ شما نام، شما نامانی گوما اسکرین شاٹ انشاءاللہ ویڈیو توکا کایاں۔ امید کنیں شمارا مئے ویڈیو دوست بو۔ کمنٹ باکس توکا الم کمنٹ بکنیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیاں نود شما سرا ساحل و ساچان بات۔